ن٘ئی کڑو نہ یتی کڑو می چِک پو ن٘ئی زیرید۔ اسکیا چھد یتے زیرید دوسے زیرید۔ موتُک زیرے، گیوخپا زیرے یتے ن٘ئی زیرید موتُک۔ یا جوا، فرق سُو یو۔ یتانگ یونگ زیرید۔ ن٘ئی یونگ زیرید۔ یا جوا، او جو، یتے گوتے زیرید، ن٘ئی چھتے زیرید۔ فیزرو۔ فیزو۔ ہاں، فیزرو، فیزرو۔ فیزرو، ہاں۔ بونگفی۔ بونگفی پو لو ای۔ ن٘ئی فیزرو۔ ماشاءاللہ۔ السلام علیکم جو۔ علیکم السلام۔ یا لا ن٘ا ن٘وزِن سونگ وا جو۔ ن٘وزِن نہ سونگ، فلان سے جو، شو جانے یا ن٘وزِن ن٘ا لا سونگ یا۔ اچھا، تو یانگ لا ن٘ا سی یری سپیرونگ کھیرے نہ ن٘ا سی میڈیا ذریعہ کھا، او پوری دنیا لا تھون چُکپا لا ن٘ا سی کوشش بین یود۔ یری فیاقپوی چی کسل بیو؟ ن٘ا دنیا لا یی سپیرو چی رگوسے مید۔ دینگ ن٘ئی کڑو نہ یتی کڑو می چِک پو ن٘ئی زیرید۔ اسکیا چھد یتے زیرید دوسے گوید۔ ن٘ئی زیرید۔ موتُک زیرے، گیوخپا زیرے یتے ن٘ئی زیرید موتُک۔ یا جوا، فرق سُو یو اِن۔ یانگ سا فرق ہے۔ یانگ فرق یود جو۔ چا مید۔ لے ن٘ی خوجہ ن٘ئی پُوری سکت پو کھوانگ دوسے۔ یتے لے زیرید، ن٘ئی وا زیرید۔ ن٘ئی اچھے زیرید، اما زیرید، کیکا زیرید، یا جوا مومو زیرید۔ ن٘یا اونگ زیرید، یتانگ یونگ زیرید۔ ن٘ئی یونگ زیرید، یا جوا، او جو، یتے گوتے زیرید، ن٘ئی چھتے زیرید۔ چھتا؟ او یا۔ یتے گیوخپا زیرید، ن٘ئی موتُک چھد۔ دو زیربی ن٘ی ذاکر صاحب بیا۔ او جو۔ فیزرو زیرید۔ چی زیرید جو؟ فیزرو۔ فیزو۔ ہاں، فیزرو، فیزرو۔ فیزرو، ہاں۔ بونگفی۔ بونگفی پو لو ای۔ ن٘ئی فیزرو۔ ماشاءاللہ۔ یتے زیرید سے زیرید۔ بارانگ زیرید، ن٘ئی دو زیر، ن٘ئی پُوری سکت زیر، پا تروزان۔ یا یا، تروزان۔ تروزان پو نہ بلتی ن٘یا سے زیرید جو، بارانگ پو دوسے بین فِنیا۔ یا ن٘ا سکورے تو یا۔ اِنمو یو اِن ن٘ی ذاکر صاحب بیا۔ او جو۔ تو ن٘یا دعا بید جو یتانگ ژھرمہ ژھُن ژونگ یتانگ صحت سلامت خٹ چِک زیرے گوانہ یتی جو۔ جو، کسل بی۔ یتا روٹی زیرے، ن٘ا ٹاچی زیرے، ٹاچی۔ جو۔ ٹاچی زیرے، روٹی لا ٹاچی زیرے۔ روٹی لا تاتی۔ ہاں، ٹاچی، ٹاچی۔ ٹاچی، ٹاچی۔ ہاں، ٹاچی۔ یتا، مطلب، یتا یتی سکت پو زیرے نہ یتا لا رگوت چا چور بین۔ ن٘ا لا مہ اونگما۔ اچھا۔ مہ اونگما کھو لہ۔ مامو سی کھو لہ زیر چُک زیرید، یانگ زیربو گشے شے سا۔ ن٘ا لا اونگما مید۔ ن٘ا لا اونگما مید۔ ن٘ا لا۔ چلو یانگ کسل بی۔ اجو ژھرِنگ مو جو یتانگ جماعتی ہے جو۔ یا جو یا۔ اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو ویڈیو دیکھنے سے پہلے آپ GB True News HD channel کو لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن پر ضرور کلک کریں تاکہ ہماری آنے والی تمام ویڈیوز آپ تک بروقت پہنچ سکیں۔